خبر شامل کرتے ہیں گوادر سے۔ ہمارے بیورو چیف سلیمان ہاشم کی رپورٹ کے مطابق، گورنمنٹ ڈگری کالج گوادر میں بلوچی اور اردو زبان کے مشہور شاعر عطا شاد کی یاد میں ایک تقریب منعقد ہوئی۔ تقریب کے مہمان خاص معروف شاعر و ادیب ڈاکٹر اے آر داد تھے، جبکہ صدارت کے فرائض پروفیسر امداد بلوچ نے سر انجام دیے۔ پروگرام دو حصوں پر مشتمل تھا۔ پہلے حصے میں عطا شاد کی ازم اور شخصیت پر روشنی ڈالی گئی۔ مقررین نے کہا کہ عطا شاد بلند پایہ کے شاعر اور ادیب تھے، جنہوں نے شاعری کو جدت بخشی۔ ان کی تخلیقات ادب کی سرمایہ ہیں۔ عطا شاد کی شاعری کو سمجھنے کے لیے بلوچستان کے پہاڑ و میدان، علاقائی لب و لہجے، رسم و رواج اور موسم کو سمجھنا ضروری ہے۔ اس حصے کی اسٹیج سیکرٹری کے فرائض بلوچی زبان اور ادب کے ادیب پروفیسر ارشاد عالم نے انجام دیے۔ مشاعرے میں طلباء نے اپنے اشعار پیش کیے۔ مشاعرے میں مہمان خاص بلوچی کی زبان ریسرچر عاصم ظہیر اور ناول نگار اسلم تگرانی تھے، جبکہ اسٹیج کے فرائض اردو کے شاعر اور ادیب پروفیسر خیام ثنا تھے۔ چیرا کہ ہمے ٹونکا جوڑ کناں، ایشی ءَ را پشتک گوشنت۔ اچھا، ایشی چہ علاوہ عطا شاد دگہ گال لکھتا گان۔ ایک دوا جو بھیڑ یا بکری کے تنوں میں اس لیے لگائی جاتی ہے کہ اس کا بچہ اس کا دودھ نہ پی سکے۔ عطا شاد لکھتا ہے، گان یک دوائے کہ پس و گوکانی کودانی واسطہ جنتے کہ آئی چک شنکے یا بسکے آئی ءَ را مت مدنت۔ اصل ءَ اے دوائے نہ، گان دوائے نہ، گان ءَ را پدوم ہم گوشنت۔ پدوم آ پسے یا گوکے آئی لنگا زورا آتا و تر کنتے اور اشانا پسے یا گوکے کودانا جنتے چاہیے کہ شنک کہ استے ماتا نمی چی یا بس کہ استے آ ماتا نمی چی۔ اے دوائے نہ، اے وت جوڑ کنگی۔ اور ایشی چہ علاوہ گومس ءِ بابت ءَ عطا ءَ لکھتا، گومس کسے ءَ اشتر استے یا بوتا، آ گومس ءَ زانت انت۔ اونٹ کی ناک میں چھید کر کے اس میں ایک باریک اور مضبوط رسی ڈالی جاتی ہے جسے گومس کہتے ہیں۔ عطا شاد گوشگ ءَ گومس ہما ساد ءَ گوشنت کہ اشتر ءِ پونز ءَ دینت، جبکہ اشتر ءِ پونز ءَ ساد ءَ نہ دینت، اشتر ءِ پونز ءَ یک کسانیں دارے تراشنت، ہمے دار ءَ مان کناں، ہمے دار ءَ گوشنت کہ گومس۔ اور ہمے دار ءَ ساد ءَ بنداں، اے مار ءَ بنداں چہ بچے دومی سرمار ءِ سرا برنت۔ تو چہ علاوہ دگہ ہم لہتے انچیں گال اتنت کہ آیانی بزانت عطا ءَ پہ زانت یا پہ اشتاپکاری آیانا نگیشینتہ اور گیشینگ ءِ جہد نہ کتگ، بلے چونکہ وہد کم ءَ اور مرچی ما شما درو نشتگاں، واجہ داد صاحب ءِ گوشدارگ ءَ کہ آ وہد مارا گوشی کہ عطا چے اور عطا چون۔ اے یک کسانیں چمشانکے عطا شاد ءِ کتاب بلوچی نامہ ءِ سرا، اور چمدا چہ ما وتی ہبراں آسر کناں۔ شمئے درستانی منت وار۔ منت وار۔ ایشاں مئے بلوچی زبان ءِ رجانکار و تبصرہ نگار واجہ عبداللہ شوہاز صاحب کہ آئی ءَ عطا شاد ءِ بلوچی نامہ ءِ سرا جوانیں چمشانکے دات۔ عطا شاد ءِ بلوچی نامہ بہ بیت۔ ملکانی نیمگا روگا نہ انت۔ انہیں یہ مزاحمت ایک رنگے۔ مزاحمت ویسے کہ یک شکلی ءَ نہ، مزاحمت یک رنگی ءَ نہ۔ سات انگنا چہ مستریں مزاحمتی نظم کسے، کسے منا مثال ءَ پیش دے۔ بلے آئی تو کہ بھی عطا شاد ءَ وت کسے گوشتا کہ یار منا ترست تو چھوٹے میں اشتو کو پروپیگنڈا کرتا۔ رندا وتی نظم ءَ را چارتا کہ نہ اشتوکا پروپیگنڈا کسے نیست۔ پرچہ اے مزاحمت مستریں نظم ءِ خوبی ایشی کہ ایشی ءِ سبب، ایشی ءِ نیمون، اے بیان کنگ نہ بیتا۔ پمیشکہ ایشی ءَ ما مرچی یونیورسل حوالہ ءَ اے نظم ءَ پیش کت کنیں۔ ہر کجام جاگہ کہ اے وڑے ویل یا اے وڑے سرکپتے یا اے وڑے ایونٹے کسے پاد کسے کئیت، اے نظم ءَ پیش کت کنیں۔ پمیشکہ دنیا ءِ توکا باز مزاحمتی گہگیری نظم ہما کسے بیتگاں کہ یک جاگہے ءَ، یک میتگے ءَ، یک ایونٹے ءَ گوں پہ پاد اتکگاں، بلے آ کسے یونیورسل کسے بیتگاں۔ اگر تو گوشے کہ ما فلان واقعہ ءِ سرا نبشتہ کسے کتگ، گڑا آ باز کسان کسے بیتگ۔ ٹھیک ہے؟ مزاحمت تو عطا شاد ءِ راستی، عطا شاد اولی مردم ہے کہ بلوچی ءِ وتی دور ءِ شاعری است، آ راہبند ءَ زیرگا نہ انت، مستریں مزاحمت۔ عطا شاد ءِ کرا عشق ءِ مزاحمت ءِ کہ زیکی بیتا، مرچی کسے نیست۔ تو ای ہم مزاحمت ہے۔ ہم وہ کوئی گل ہے کہ مہتاب کرن ادھم۔ آپ وہ چپ رہے، آپ وہ چپ رہے اور اس کا سراپا ہو گئے۔ کیوں پگھلتی ہے، کیوں پگھلتی ہے میرے قریب سے اس جسم کی برف؟ کیوں پگھلتی ہے میرے قرب سے اس جسم کی برف؟ آنکھ کیا عرض کرے اور زبان کیا بولے؟ کب بدل جائے گی، کب بدل جائے گی سوچوں کی بلکتی ہوئی رت؟ کب بدل جائے گی سوچوں کی بلکتی ہوئی رت؟ کوئی خوشبو کا سندیسہ، کوئی دھاگا بولے۔ واہ واہ۔ کوہساروں کی عطا رسم نہیں خاموشی، رات سو جائے تو بہتا ہوا چشمہ بولے۔ مئے سیادی گوں کتاباں انت۔ ہمے کتاب ءِ ہیڈنگ کہ مارا ادا آورتگ ءُ نادینتگ انت۔ تو ما جی پی اے کمپلیکس ءَ یک لائبریری جوڑ کتگ۔ من جی پی اے کمپلیکس ءَ یک نوکیں لائبریری کہ ڈاکٹر حیات داد ءِ نام ءَ انت کہ اودا باقاعدہ صبح بگر داں کہ شپ ءِ 10 بجہ منی جند نشتہ۔ کجام یک ٹیمے ءَ و پچے ہم پہ اسٹوڈنٹاں، فیمیل اسٹوڈنٹانی واسطہ ہم و میلانی واسطہ ہم منی گوں آئی دزبندی گوں شما ہمیش کہ پہ شمئے واسطہ ای لائبریری ہر وقت پچے، اودا انٹرنیٹ سہولت ہم ہستیں، اودا لین ہم نہ رواں و اودا درستیں چیز شمارا سر باں۔ و گوں شما دزبندی ہمشیں کہ شما ای لائبریری ءَ بیائے تو وتی وہد ءَ قیمتی بکنے و لٹریچر مردم اودا کاں وقت وقت سرا اودا سیشن ہم بی و اخبار ہم اودا مئے کرا ہستیں۔ تو پمیشکا منی گوں یونیورسٹی اسٹوڈنٹاں گوں شما ہمے دزبندی کہ شما مئے وقتاً فوقتاً مئے لائبریری ءَ بیائے تو اودا استفادہ بکنے۔ شما منتوار۔ دستونکے واناں کہ دروت و احوال چہ رژنائیں دریگ ءَ نہ رچاں۔ دروت و احوال چہ رژنائیں دریگ ءَ نہ رچاں۔ پہ ملامت تئی باریں داں کدیگ ءَ نہ رچاں۔ دروت و احوال چہ رژنائیں دریگ ءَ نہ رچاں۔ پہ ملامت تئی باریں داں کدیگ ءَ نہ رچاں۔ دروت و احوال چہ رژنائیں دریگ ءَ نہ رچاں۔ پہ ملامت تئی باریں داں کدیگ ءَ نہ رچاں۔ تو بگوش چون اے زمین ءَ پہ تو بازار۔ سارا گھر سناٹا ہے۔ میرے ذہن کی دیواروں پہ ایک آسیبی سایہ ہے۔ میرے ذہن کی دیواروں پہ ایک آسیبی سایہ ہے۔ شبدوں کا جادو ٹوٹا ہے، چھو منتر سناٹا ہے۔ سن سن کرتی ریت ہوا کی رینگ رہی ہے کانوں میں۔ سن سن کرتی۔ ہمانی سوگات ءَ۔ و یک نظم ءَ داد صاحب شمئے دلگوشی ءَ گوں۔ نظم ءِ عنوان 12 پل۔ 12 پل یک موضوع کہ من وتی رنگ، وتی مرگ، وتی چماں دیستا۔ من وتی رنگ، وتی مرگ، وتی چماں دیستا۔ منا جلار و جوارانی ہمک لیپگ ءِ نقشاں گوناں۔ چچلاں چم پیاپنت و تہا موتک شلاں۔ وائریں نوبت ءِ اوپار سکتا بارتیں۔ و لنجیں بیوانکی ہمک راہسراں کل و ملیں۔ ناودا زانت۔